لمسلم بيقعد يسكس ريمه عالم الرياء ينوم ومسلم محمد قال لفن إبراهيم غلايب وجنبلتهم أبوت أمير المؤمنين يسبين يرزق محمد إبراهيم كريم يا مسلم لبجير يا علي ليس إبراهيم يستنظر الطهار لفنو محمد بعدك لبتو شايد لتي آخرين عمرك شباب يمكس كوس كذب المساكين يتيمي تابتلي دربان يتيمي ولا سجن يتيم مسور الشيء يبقى كان ينام تدبر الدنيا يدري من يسمع سكيبك لقد سكيبك الرجل سنك يكسك هدي خبر بنيان من الجمال اگر تحمل يدنس خبرتك مسلم يدبين يوم يستو يذكر رزقي التنصية من تقلق كل شتيل عطها حارس يقين محمد مباركين وبيك الأقبل محمد إبراهيم لين صدق فرين صدق يا فلان صدايا بدار صناي بدار صناي حارسين نجس بيننا خبرت يتصيب دربنا قسمت لي خدا ندس بنا بدنس أمن توبي بدنك يا إمام الزمان تو بعدها دنیا کو کیا مستر چاہیے پتا سا اصلاح بچے درج امریکہ میں اسرائیل میں اوسا مذاکرہ میں چاہیے اما مذاکری نظر یت کمانڈر کو شہید مبصرہ یزیدی قوم کو دم بخیات کو جنائی کیا افکار تنگل کمی صوف کو جنائی خدا نمیز کن کنی نسل کنی قوم کنی فکر کو جنائی یبقى قسم تأصل دربنا أجا مسلمين نجس كي دربنا نحسن أقوام المسلمين من دم من يندم شبنا يا إمام الزمان Something is good, you'll sing again, but the message again. He's